मज़ीद अच्छी अच्छी वीडियोस देखने के लिए हमारा चैनल रजा प्रोडक्शन सब्सक्राइब कीजिए। आस बलोच साहेब आह बखर और वाजिब अलहतराम शहबाज पाकिस्तान सैयद जनाब शहबाज पाकिस्तान मलक गुलाम जाफर तैयार साहेब सैयद उजाकरीन पीर सैयद मुख्तार हुसैन शाह साहब जो हैं वो भी मिंबर हुसैनी पे तशरीफ़ फरमा है, इंशाल्लाह बाद में वो हिता फरमाएंगे। दुआबरे वारिस हुज्जत खुदा बिस्मिल्लाह रहमान रहीम अल्लाहुम्म कुल्ले वली कल हुज्जत इब्न अल हसन अलैहि सलाम सलवातुका अलैहि व आला वही फी हाजी साउत व फी कुल साउत बिन साउत लेल व नहर वलीन व हाफिजन व कायदन व नासिरन व दलीलन वैन हताउत उसके नर्जकन व तुमते अल्ला मोहम्मद वाल मोहम्मद या मौलती याओ सैद तोनी या मौलती याओ सैद तोनी अल्ला मोहम्मद वाल मोहम्मद सार जबान हुसैन बादशाह अजमत मिल के सलवाद पढ़ो। सलवात पढ़ना बहुत बड़ी अजीम इबादत है। मजमा काफ़ी सारे सारे से बान वाजिब समझ के मिल के उच्चे आवाज नाल सलवात पढ़ो। नारे तकबीर खालिक अकबर का नाम बुलंद है, बुलंद आवाज नाल मिल के बोलो नारे तकबीर नारे रिसालत। जिमें सैयद आद बाब का नाम बुलंद है, बुलंद आवाज नाल मिल के बोलो नारे रिसालत नारे हैदरी। जिमें हसनैन बादशाह बाब का नाम बुलंद है, सारे सबान दुए हद बुलंद करके मिल के नारे हैदरी। मजलिस पाक दी कबूलीयत वास्ते सलवात पढ़ो। माशाल्लाह लमला कुव्वत इल्ला बिल्लाह अल-अलीम बिस्मिल्लाह सलातो सलाम अला रसूल करीम बिल कौसैम मोहम्मद सलवा व अला नजब लजीन हम खमसदन तहदल सलवा। फ़क़ाद बिस्मिल्लाह रहमान रहीम काला नबीन आज़मा खिताब मुहम्मद कन
من كنت مولاه فهذا علي مولا امير کائنات دی عظمت سلوا سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی اباب سادات غیر سادات دے اس مقام تے ٹر جا پاک بی بی اپنی بارگاہ چ قبول تے منظور فرماوے انجمن دے صفے دا وچ ہی لنگر نیاز زاکرین دا پڑیا لنگر نیاز پاک بی بی اپنی بارگاہ چ قبول تے منظور فرماوے خصوصاً جس جس ادار نے ذکر پاک کسے رنگ دی مدد کیتی ہے مالک اللہ ہی ذکر دے صدقے انہاں دی توفیقات وچ اضافہ فرما انہاں دے مرحومین دے درجات بلند فرما مالک اللہ بے روزگاروں کو اسی روزگار عطا فرما قرضے داروں دے قرضے دور فرما بے اولادوں کو حیات علی وارث عطا فرما ہر رضا دار ماتمی دے دل دی حکت صدا سارے وارث سے حجت خدا امام زمانہ دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں سیالکوٹ والے بندہ ذاکر لمبے پڑھن نال نہیں ہوندا بابا جی بندہ ذاکر اتنا ہوندا ہے جتنا مخدوم میں شام بنا چھوڑے میرے بعد سیدزادہ اور چاچا جی ہونی ممبر تے تشریف فرمائے میرے باپ دی جگہ میں ایک طالب علم دی حیثیت وچ تھوڑے وقت وچ مکمل مجلس پڑھنا چاہنا پورا اسلام علی بادشاہ دا ممنون پوری توجہ نیاز حسین پورا اسلام علی بادشاہ دا ممنون پوری انسانیت حسین دی ممنون انشاءاللہ وی محرم باو دستار شاہ جی کو زندگی وفا کیتی تا حاضری ضرور اسی بانی دی حیثیت نال تسا نہیں اکھا میرا دل پی یاد ہے کہ مراکی والا لے اس سیال کوٹ دے گرد و نواد قدیمی عزدار چہرے تشریف فرمائے کیونکہ حضر عزدار دی توجہ ہوئے تو بابا جی میں اگلا لفظ آکھاں پورا اسلام علی بادشاہ دا ممنون پوری انسانیت حسین دی ممنون بابا جی چند بندے بولیں چند بندہ سجے کھبے رٹے چند پریشان ہو گئے وقت چاکھاں پورا اسلام علی بادشاہ دا ممنون پوری انسانیت حسین دی ممنون حسین شام علی بھین دا ممنون حسین شام علی بھین دا ممنون برا کربلا دی زینت بھین شام دی زینت تو جو پریشان تھی بیٹھے میں کوئی انتظار کرائیے جن دے دل وچ قبر حسین نے ہوندی اک تو ضرور بس پوسی حسین شام علی بھین دا ممنون میرے سامنے قدیمی بزرگ سی آزادہ چہرے تشریف فرمائے ملک جی ماں دی گود وچ ذکر سنن لگیو بھرا کربلا دی زینت بھین شام دی زینت رون تیرے واسی چ نہیں ہے کر چھوڑنا تیرے واسی چ روس اتنا جتنا میری پاک مخدومہ بی بی کو منظور ہو سی جھولی ودھا جملہ تیرے حوالے کرے نہ روئیں دی ہکا گل بابا جی تے میں کدھیاں پیاریاں ہن بہنا پیاریاں ہن کیا علی کدھیاں پیاریاں کوئی دین حسین بادشاہ جن بھرا کو بہنا زینب جن بہن پیاری کوئی نہیں اس شہر دوس دا ہوئے تے اسلام آباد راندے ملازمت دے سلسلے چ اتھوں کوئی مستور دعا منگی کر ہی جو کسے دا پردیس ہی چ بابا جی مرد مرے سیال کوٹلیا مستور نہ مرے مستور مر ونجے نا تیرے لکھان خرچ تھی سن با میں جنازے کو ایک دن دیر کیوں نہ ہو ونجے تو مستور کو اس پنڈ چ دفنا کے کرے سے کیوں کرے سے تیرے کول جو کوئی پوچھ سی تو اپنے دل دا درد بہر کٹ کے آگ سے یار ساری حسرت ساریاں قبراں نال قبراں تے راویں
لایا قرآن میرے سر تے رکھا باوزو کھڑا قبر حسین تے ہاتھ رکھ کے پیادہ مراکی والا لیا میں پتھر جگر دزامے نہیں ملک جی جڑا بندہ زدار بن کے بیٹھے جھولی ودھا جملہ تیرے حوالے کرے نا محمد دے گھر کو مسلمان اتنا اجاڑے ہے ما زہرا جنت البقیے بابا نجف اشرف بھیرا کربلا زینب کلی شام قبر زخمی حالت تڑپ تڑپ کے کربلا دو مو کر کے آدھی اج غازی ہو وے ہا واہ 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 بھلا ہوئے یار جن ہے کیتی ہے شلا دنیا دے کسے غم وچ نہ رو جڑی قبر دے وچ اج وی تڑپ کرو کے پیا دی مسلمان میں کو قبر وچ نہیں آرام کر کے سمن دین دے کوئی تے میرے کول بھرا ہوے آ میرے کول پتر ہوے نہ او بہن مطمئن ہوندی ہیں جنہ بہن دے کول بھرا موجود ہوون قدیمی زدار بیٹھے بس زیادہ انتظار نہ کراواں وین دے قریب آواں جتنا وعدہ کیتے اس دے ٹائم دے اندر کافی سفر کرنے باو جی بھرا کربلا دی زینت بہن شام دی زینت ماں دی گود چ ذکر سننا لگے ہو کدی گھر بہ کے سوچی بھرا کربلا دی زینت بہن شام دی زینت جوان اوکھر ہوندن چاچا جی جے رو پون تو ود چالی چالی سال رت رون بابا جی میں کربلا تے شام دے دو فرق دسے نا کہیں دے دل دکھے تے نوکر سمجھ کے معاف کر چھوڑے بابا جو کھڑا علم تے ہاتھ رکھ کے پیادا تے نرواون کی تے جھوٹ بولن شبیر دزا کر رہا ہوں صاحب کتاب لکھ دین بابا دستار شاہ جی کربلا تے شام میں جو دو فرق ہیں میں پتھر جی گرد ازام میں نہیں جتنے اکبر دے ماتمی بیٹھے ہو پہلا فرق سیال کوٹا لیا کربلا تے شام دے بیچ ملنگ بابا کربلا دے میدان اچ ماں دے سامنے پتر کو مارا نے شام دے بازار اچ پتر دے سامنے مسلمان ماں کو مارے تیرا کوئی پتھر دا جگر دا نہیں جڑا ہاتھ رکھ دے تے ماتم کیتے نہیں اٹھائے تو ہو نہیں سکدا دو جب فرق بھی دسنا بھائی جان کربلا تے شام دا سیدزادہ کربلا دے میدان وچ بہن دے سامنے بھرا کو مارا نے شام دے بازار وچ بھرا دے سامنے مسلمان بہن کو مارے جڑی رو کے ادی سجا دی ظالم کو آنکھ میں کو کنڈ تے مارے موت نہ مرے بی بی ادی اوتھا مرے دے جتھا بابا بوسے دیندا ماتم کرنا بابا نوکر نہ لکھ واری اکھرنا جی نوکر بابا زندگی اندر آ حوصلے نال میرے بھی حوصلے نال سلا دنیا دے کسے غم وچ نہ رو دین سوکھا بچے یہ شام میں بابا جی جڑی دو امام کو رت رو آ گئی ہے ایک چوتھا امام ایک نہیں رت نہیں رونا چالیس سال رت رونے یہ بارہویں سرکار حجت خدا جڑا آج تک بھائی جن پردے دے اندر رت بیٹھے روندے آقا بابا ہانی عمل کیتا وارث حجت خدا نال ملاقات ہوئی قدمہ تے ہاتھ رکھ کے دے مولا یہ دسو آ تھوڑی پردے دے اندر بہ کے رت رون دی وجہ کیا ہے اکبر دی برچیے قاسم دی لاش دے ٹکڑن عباس دے بازوں اصغر دا ترے پھل تیر حسین دیا تیرہ ضرباں سیال کوٹا لیا بابا ہانی دے میرے سوال مکے امام زمانہ دی رات ودیے امام زمانہ ترے دفعہ اٹھن تے وت بیٹھن رو کے پے دن بابا ہانی نہ روا نہ اکبر دی برچیے نہ قاسم دی لاش دے ٹکڑے نہ اصغر دا ترے پھل تیر قدمہ تے ہاتھ رکھیا دے مولا وت پردے دے اندر رات کیوں بیٹھے روندے ہو رات رو کے دن بابا ہانی نہ روا جدی میں کو یاد آندا ہے جعفر تیار دی نو ہئی بھلا ہوئی یار جے ہے کیتی او کس درد جعفر تیار دی نو ہئی علی دی دھیے چھتری شار بہتر بازار ایک سو وی موڑ ہر موڑ بازار ایک وین کر گیا دے چادر دیو میں موبائل علی زہرا واہ واہ صدقہ صدقہ جوانی مان نوکر سید لکھ وری اکھا بھلا ہوئے یار نوکر لکھ وری اکھا دین سوکھا نہیں بچا اتنے کربلا دے میدان ہی چلی دے پوتر زخمی نین اتنی علی دی دھی زخمی ہوئی ہے کربلا دے میدان ہی ایک منزل تے مسلم 9 لاکھ مظلوم میں کربلا کو مارے ہے علی بادشاہ دے پتروں کو مارے نے میں دا کائنات دی پہلی مستور ہے علی دی دھی جے کو ہر بازار ہر شہر چ مارے نے
جد میری آلی سین چلو زندگی تو کوئی پتہ نہیں جائے آخ دی اجن تک عبادت نہیں ایک اور لفظ آخ تیری جب میری زندگی دی آخری مجلس ہوئے باو جی جد میری آلی سین شام دے من نبھا کے مدینے واپس گئی ہے نا جناب مسلم علیہ السلام دی ایک بہن ہے جد نا ام لقمان ہے آلی سین دے قریب ہی قدمہ تے ہاتھ رکھ کے دی سین اے دسو آئی کہ گل پوچھ دیا جواب دسو آلی دی آواز آدھی کیا پوچھنا چاہنے آدھی سین جیڑے تھوڑے اے گسنیاں لے زخم نا میں کو اے وی سمجھ چاہن جیڑا تھوڑا سارا زخمی ہے نا میں کو اے وی سمجھ چ زخم آدھن بی بی جیڑے تھوڑے رخسار زخمی ہیں نا یار قدیمی عزادار جے کو تاریخ دے لفظاں نال پیارے بی بی جڑے تھوڑا چہرہ زخمی ہے میں کو اے زخم سمجھ چ نہیں آندے جتنے سید بیٹھے ہو میں کو معاف کرے تھوڑی کنیز دا پتر تھوڑا جی آواز بلند کرے باو جی جڑا بی بی یہ لفظ سنن نا بی بی دی اکھاں وسین بی بی رو کے پہ فرمیندے ام لقمان سوال اوکھا کیتے وقت ہیک گل دا جواب میں زینب کو دے تیرے سوال دا جواب میں علی دی زخمی دھی دیندیاں آدھے بی بی کیڑا سوال کرنا چاہندے ہو بی بی رو کے پہ پتھر ہی رنے نا آسمان ہی رنے تو رو نہ رو تیرے مقدر دی باتے بہت دستار شاہ جی آلی حسین رو کے پہ دے ام لقمان اگر کوئی تیرے تے ظلم کرے دفاع کس نال کرے سے واہ واہ بہت ظفر شاہ جی جتنے قدیمی عزدار بیٹھے ہو آلی حسین رو کے پہ آدھے میں ہاتھ دے نال ام لقمان آدھے آلیہ ہاتھ دے نال دفاع کرے سا آلی حسین رو کے پیا دے ام لقمان ایت ودا شام دا بازار ہا پنج لکھ بے غیرت دا مجمع عورتاں دیاں پتھراں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہیں بازار دا رش ودا ہویا ہر کوئی آدا پتھر مارو میں زینب دے ہاتھ پا بند ہے بی بی آدھے کہلے میں زینب سجے دیوار نال کہلے کھپے دیوار نال نجاو دمو کر گیا دے بابا آج میرا غازی ہویا آج میرا اکبر ہو بابا شرما نہیں نا بابا جی میں تیرے تیت آئے وین کر کر انہوں کر جیڑا زدار جا تک نہیں رونا بس میری سین بابا جی دو جے دفع شام دے باہر ہوا کھڑی جیڑا پہلی دفع آئیے ہی تا بھیراوان دے سارسانگا تے سوار نال بھر جائیں قید دو جے دفع آ کھڑی ترے سجن میری سین دے نالین ایک میرے ان چاکا ایک چالیس سال رت رومن علی امام دو جے امام محمد باقر ایک ضعیفی دا پردہ جے کوئی ان سمیں نہیں چاہیں چاکا ہیک غریبی دا پردہ ہو سکتے متعلی سنت بھائی مجلس اچ بیٹھا ہوئے میرا ویر میری سین دے دو پردے ہیں امیری دے پردے دا نا ہے عباس غریبی دے پردے دا نا ہے باو جی جناب فضا بی بی رو کے پہ فرمین دیئے سجاد میں بھلن علی ماں دی تھی نا تک پتہ میں کتنے لفظ چھوڑ دیتے ہیں بابا جی بی بی رو کے پہ یادیئے سامنے او باغ دے وچ ایک درخت آ جدہ پہلی دفعہ شام ہی چاہیے منا میں دے حسین دے بھرا دے سر علی سام کھڑے یا نے بی بی یادیئے اممہ وانے دے ایک درخت موجود ہے میں بھرا کرو ماں میں کو منہ دکوئے نہ کرے سی سیال کوٹا لیا فیزا سینڈر سفید رنگ دے پکھین بابا جی جیڑے پر مس کرنن تڑپ تڑپ کے مردے ویندن پکھیاں کو مردہ جناب فیضہ سین ڈٹھے کھاڑ نہیں سگی آلیہ دے کو لئیے آلیہ آلیہ جی اممہ آنا مراد زندہ موجزہ دیکھ بی بی سر جان کے پہ یادی اممہ میں اکبر والے نہیں آلیہ بی بی یادی میں حسین والے نہیں آلیہ آنا مراد زندہ موجزہ دیکھ میں کو ممبر دی عظمت دی قسمیں بی بی ادھے کیڑا موجزہ آوے کیا نا درخت موجود ہے سنیت صحابہ دی عظمت دواستہی شیئیت علی دی ولایت دواستہی قیناتی چبہ زفر شاہ جی میں کو دھیوی کھا جے ماں کو آکھا ہوئے آسرہ دے میں اٹھی نہ سکتی بلہ ہوئی جار جے ہے کیتی ہے زندگی اندر آز ہوئے پہلی دھیئے قیناتی چبہ با حسنین شاہ جی علی بادشاہ دی جڑی رو کے پیادی اممہ میں کو آسرہ دے
میں اٹھی نہ سکدی ایک پاسو مولا سجاد آسر دیتا بے پاسو جناب فیضہ سین آسر دیتے علی دی مریم مزاج دی باو دستار شاہ دی درخت قریب ہے یہ ہار ٹینی چو خون واندہ دیتے سفید رنگ دے پکھین جڑے پر مس کرنے تے تڑیب تڑیب کے مردے ویندن پکھیاں کو مردہ سی آل کو ٹلے آلیہ دیتے آلیہ دویں سار تے رکھ کے کربلا دو مو کر کیا دی اکبر دا بابا پکھی مردے ویندن خجاں بھین جیندی و دیئے سیزاد آلیہ دوین مکہ جتنے ماتمی بیٹھے ہو اجازت دے ہو جی میری وید پڑی آج پڑھن جا سیزاد آلیہ دوین مکہ سیب کتاب لکھ دے نوزو حیری بنے تمیم انج مکان دا سمان مونڈے دے رکھے اللہ گواہ سیزاد آلیہ دے کریں بھئی ہو جی ملک جی مکان دی دیئے چاچا جی آلیہ دا سار زخمی ہے جے کھونجن تک سمجھ نہیں ہے انج آلیہ دے حالت ہے سیال کو ڈالے آجی میں انوی میں رمضان باب علی دے سار دے حال دے آلیہ مٹی دے جنیے فیضہ سار جھولی جبا دے اگل مار گے بیا دے سجاد جل دیا ماں مار گئی صدقے نوکر بابا لکھواری اکھان جتنے اصدار وین خار کے روندے پہ اوکھ دہین تکڑنا لکھوں سیزادہ سجاد دی رات ود گئی ہے پیرے نلین کوئی نہیں اماما کھول کے گالی چاہیا ہے آلیہ دے زخمی بیرانی ہے زخمی تلیاں دے بہت ساری دے رات رو رو کے بیٹھا دے اما آج مدینے مریا آواز آن دی اما آج غازی ہوئے آج اکبر پھرا رو رو کے بیٹا دے اما کنڈے لگے نا کھڑے دیا وے ظالم جھڑکا دے وے نا اما درسلیاں دے دیا وے تھک بوہاں آسرے دے دیا وے رو رو کے بیٹا دے اما شام دے جنگلے میں ڈاڈا غریبا سیزادیں گھار کو غسل دی ضرورت نہیں سیال کو ڈالیا تیرے میرے سمجھاون کی دے جا جا جی بھائی جن رات رو کے کھڑا دے اما نجاو دے والی علی دی دھیئے اما تھارا میرا واندی بینے اما میں شام دا جنگلے میں غریب اما میں پردہ بڑھے نا پردے دے اندر میں پھوپی دا مید رکھ دا سیال کو ڈالیا کھیڑا بندے جڑا دے آلیہ دی شہادت دے رون نہیں آن دا بھائی جن میں دہی میں پردہ رانا نوری کنات لگ گئی ہے اٹھارا میرا واندی بین دا مید پردے دے اندر رکھے سیزادہ پیو تے پتر ونجنا دورو پانی لیا منا سجاد کنات بیر بے ونجیا انج پانی دا جام ودھاویا رات رو گیا گیا ما پانی آئی میں سجادہ ودوالا ویا داری پانی آئی میں محمد باقرا صدقے حوصلہ بابا لکھواری اپنے جی جوانی مانے جتنے ازادار وین کھر کھروں دے پہ اکبر دے مات میں ہو آج میں باو جی طاقت نہیں کوشش پوری کریں زندگی دے کوئی پتہ نہیں جا جا جی آج علی دی دھی دی مکمل غربہ سون سی ازادہ او سیال کو ڈالیا قیامت دا منظرہ بھائی جن علامہ تکی باجد لکھ دین دی گرد غسل شروع ہے ادرات ہو گئی ہے سجاو دی رد ود گئی ہے حقل مار گیا دے اما مید پاک غسل کو کیوں دے رو گئی ہے جتنے سید بیٹھے ہو معافی دی ویری ویتے پردہ نہ پا سکدا سجاد وین چاچا جی فضا سنے ماتم کریں دیئے کنات بہ رہی ہے حقل مار گیا دیئے سجاد امام اللہ دے ناتے رسے میتی کوئی جا خوش کرائے ونجے غسل مکمل یا نہ مکمل رات رو گیا دے منا مکمل یا دیئے سجاد تیری غربت قسمیں کربلا تو لے کے شام تک شام تو مدینے تک ہر منزل تے زینب آدھی ہے یما میرا سار زخمی ہے سجا تیری غربتی قسمیں میں کو آج پاک ہوئے میں زینب تو کار تو چولا چھوڑے نیا چولا نہیں چھوٹا آدھی اما چولا نہ چھوڑا میری گانڈ زخمی ہے آدھی اما میں پتھر جھلے دی رہی جی میرا ویر
ਖਵਾਰੀਆ ਖਾਂ ਉਹ ਕਦੇ ਨਾ ਥੱਕਣ ਵਾਲੀ ਖਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ ਚਾਚਾ ਜੀ ਸਈਆ ਜ਼ਾਦਾ ਔਖੇ ਜਾਂ ਸੌਖੇ ਗੁਸਲ ਮਿਲ ਗਈ ਹੈ ਧੀ ਚਾਚਾ ਜੀ ਅਮੀਰ ਘਰ ਦੀ ਹੋਵੇ ਜਾਂ ਗਰੀਬ ਘਰ ਦੀ ਅੱਲਾ ਜ਼ਬਾਨ ਅਤਾ ਕੀਤੇ ਤਾਂ ਸਾਰੇ ਮਾਦਮੀ ਜਵਾਬ ਦੇਵੇ ਧੀਆਂ ਕੋ ਚਾਚਾ ਜੀ ਕਿਹੜੇ ਘਰ ਦਾ ਕਫਨ ਪਵੇਂਦੇ ਬੋਲੋ ਕਿਹੜੇ ਘਰ ਦੇ ਕਫਨ ਪਵੇਂਦੇ ਪੇਕੇ ਘਰ ਦਾ ਫੀਜ਼ਾ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਦੇ ਸਜਾ ਦੇ ਕਫਨ ਦੇ ਉਹ ਤੇਰੀ ਰੋਲ ਮਈ ਬੁੱਬੀ ਕੋ ਕਬਰ ਪਵਾਵਾਂ ਸਿਆਲ ਕੋ ਡਲਿਆ ਐਡੀ ਗੁਰਬਤ ਏ ਸਜਾ ਦਾ ਆਪਣੀ ਅੱਬਾ ਮੋਂਡੇ ਤੋਂ ਲਹਾਈਏ ਸ਼ਾਮ ਦੇ ਕਰਬਲਾ ਦੀ ਧੋੜ ਛੰਡ ਗਈ ਹੈ ਰਾਤ ਰੋ ਕੇ ਦੇ ਮੰਬੀਆ ਤਾਂ ਫਰਦਾ ਕੋ ਜਨਾ ਮੇਰੀ ਆਬਾਦ ਹਾਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਰਾਤ ਰੋ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਰਾਜ਼ੀਆ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਆਖਰੀ ਵੇਣ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਵੇਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਸਹੀ ਅਜ਼ਾਦਾ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਔਖੇ ਜਾਂ ਸੌਖੇ ਗੁਸਲ ਮਿਲ ਗਿਆ ਭਈ ਦਿਨ ਕਫਨ ਮਿਲ ਗਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੇ ਨਾ ਸਜਾਦ ਫੁੱਫੀ ਤਾਂ ਮੈਦ ਪਲੰਘ ਤੇ ਰੱਖੇ ਬੋਲੋ ਪਲੰਘ ਤੇ ਰੱਖੇ ਅਲਾਮਾ ਹੁਸੈਨ ਬਖਜਾੜਾ ਚਾਚਾ ਜੀ ਮਜਾਲੇ ਸੇ ਫਾਖਰਾਤ ਲਿਖਦੇ ਨੇ ਸ਼ੀਆ ਏਡੀ ਗੁਰਬਤ ਜੇ ਕੋ ਸਜਾ ਦਬਾ ਦਾ ਕਫਨ ਪਵਾਇਆ ਬਈ ਦਿਨ ਪਲੰਘ ਕਿਤੋਂ ਆਇਆ ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖਾ ਸਹੀ ਆਜ਼ਾਦ ਏਡੀ ਗੁਰਬਤ ਚਾਰ ਲੱਕੜੀਆਂ ਤੇ ਸਜਾ ਦੋ ਫੁੱਫੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖੇ ਸਿਰਾਂ ਦੀ ਆਲੇ ਬਾਜ਼ੋ ਹਿਕ ਪਾਵ ਸਜਾ ਦੇ ਜੇ ਬੀ ਅਬਾ ਕਰ ਜੇ ਪੇਰਾ ਲੇ ਬਾਜ਼ੋ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਤਲੀਆਂ ਤੇ ਜਾਇਆ ਅੱਲਾ ਗਵਾਏ ਸਈਆਜ਼ਾਦਾ ਸਦ ਕਦਮਾਂ ਤੇ ਮਈਆ ਦਾ ਸਜਾ ਤੇ ਕਦਮ ਰੁਕਣ ਫਿਜ਼ਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਥੱਕ ਵੀ ਹੈ ਆਦੇ ਅੰਮਾ ਥੱਕ ਨਾ ਵੀ 18 ਫੇਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਨਜਾਉ ਦੇ ਵਾਲੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅੰਮਾ ਮਈ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਅੰਮਾ ਮਈ ਦੇ ਫੇਰਾਵਾਂ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਉਹ ਸਿਆਲ ਕੋ ਡਲਿਆ ਸਜਾ ਦਾ ਫੁੱਫੀ ਦਾ ਮਈਆ ਦੇ ਰੱਖੇ ਡੋਇਆ ਸਰ ਦੇ ਰੱਖੇ ਨਾ ਕਰਬਲਾ ਦਮੋ ਕਰ ਗਿਆ ਦੇ ਬਾਬਾ ਭੈਣ ਮਰ ਗਈ ਸਜਾ ਦਵੇਣ ਮੁਕੇ ਕਰਬਲਾ ਦੀ ਨਗਰੀ ਹੱਲੀਏ ਹੁਸੈਨ ਸਜੇ ਕਰਵਟ ਬਦਲੀਏ ਅਕਬਰ ਤੋਂ ਦੇ ਕੇ ਆ ਦਿਨ ਉੱਠੀ ਛੋੜ ਮਜ਼ਾਰ ਆ ਸ਼ਾਮ ਜੁਲੋ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਤਸਵੀਰੇ ਮਾਂ ਮਰ ਗਈ ਆਈ ਬਲਾ ਕੇ ਨਾ ਮੇਰੇ ਵੀਰ ਬਹਿ ਕੇ ਬਹਿ ਕੇ ਮੇਰਾ ਵੀਰ ਕੋਈ ਅਜ਼ਾਦਾਰ ਨਾ ਉੱਠੇ ਨੌਕਰਾਂ ਸੈਦ ਜ਼ਾਦਾ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਨੌਕਰਾਂ ਮੇਰਾ ਵੀਰ ਮਾਂ ਪਿਓ ਕੋ ਨਸੀਬ ਹੋ ਜਿਤਨੇ ਮੇਣ ਕਰ ਕਰਾਉਂਦੇ ਪਏ ਹੋ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਮਸਲਾਂ ਦੀ ਤੇ ਬੋਸਾ ਦੀ ਤੇ ਗਰੀਬ ਰੋ ਕੇ ਆ ਦਿਨ ਉੱਠੀ ਛੋੜ ਮਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਜਲੋ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਤਸਵੀਰੇ ਮਾਂ ਮਰ ਗਈ ਆਈ ਚਲੋ ਬਸ ਜੁੜ ਗਈਆਂ ਤੇ ਠੀਕ ਮੈਂ ਹੋਰ ਸੁਣ ਜਿਤਨੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਜਿਤਨੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੋ ਹੁਣ ਰੋਣਾ ਤੇਰੇ ਵਾਸੀ 'ਚ ਨਹੀਂ ਮਾਤਮ ਤੇਰੇ ਵਾਸੀ 'ਚ ਸੱਜਾ ਦਵੇਣ ਮੁਕੇ ਸਈਆਜ਼ਾਦਾ ਪਹਿਲੀ ਨੂਰ ਦੀ ਮਾਰੀ ਲੱਤੀ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਵੱਧ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੈਂ ਅਲੀ ਆ ਗਿਆ ਅਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜ਼ੈਨਾ ਬਾਬੇ ਨਾਲ ਨਾ ਮੈਂ ਭੁਲੇਂਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਖੁਦ ਵੇਖੀ ਮੈਂ ਦਿੱਤੇ ਨਾ ਬਾਬੇ ਦਵੇਣ ਸੁਣੇ ਕੱਫਾਂ ਤੇ ਬਾਦ ਖੁੱਲੇ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਰਾਈਆਂ ਬੇ ਬੇ ਟੁਰਦੀ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਆਪੇ ਦਾ ਪੁੱਤਾ مزید اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل رضا پروڈکشن سبسکرائب کیجیے